ተጋዳላይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ፕሬዝዳንት መንግስት ትግራይ ንግዚኦም አዝየ መስግን ዋናው ኩነታት ዝምልከቱ ሕቶታት ኣለውኒ እስኪ ህዝብ ትግራይን መንግስት ትግራይን ዘካይድዎ ዘለዉ ቃልሲ ፀረ ወረርቲ ሕዚ ብጭቡጥ ኣብ ምንታይ ብርከልካ ክወሰድ ይከኣል ከም ዝሓለፈ 8-9 ወርሒ እንኩልና ከም ንፈልጦ ኣብ ከቢድ መኸተ ከቢድ ወረራት ዝካየደሉ ግዜ ብዙሕ ግፍዕታት ዝፍጸመሉ ገና ቆፂርካ ዘይውድኡ በደላት ዝተፈጸመሉ ስለ ዝኾነ ድማ ዝገሃስዎ መሰልና ንምኽባርን ፍጽሞ ዘሎ ግፍዕታቱን ንምምካትን ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ካብ ጫፍ ናብ ጫፍ ኣብ ትግራይ ይሃሉ ካብ ትግራይ ወፃእ ኣብ ዳያስፖራ መጨረሻውን ህዝቢ ንኻልኦት ዓለሙን ብዘገርም ኩነታት ኣብ ሓፂር ግዜ ኣብ 8 ወርሒ ብጣዕሚ ሓፂር ግዜ ንዚ ኩሉ ወራር ንዚ ኩሉ ግፍዒ ተሓሒሱ ዓብዪ ዓወት እዩ ኣመስጊቡ ዘሎ ከምቲ ዝተገለጸ ግን እንታይ ኢና ወፂሕና ንማልስ ኢልና ተዓዊትና ብዝብል ጥራሕ ኣይኮንናን ክንገልጾ ተመበገሲ ምክንያትና እንታይ እዩ ሒዝናዮም ዝነበርና ዕላማታት ኣብዚ ኩናት ክነዕውቶም ኣለና ኢልና ዝሓዝናዮም እንታይ ነይሮም ዝብል ከም መበገሲ ምውሳዱ ጠቃሚ እዩ ሰለስተ ዝኾኑ ኣሚድና ነርና ካልኦት ምስኦም ዝተኣሳሰሩ ኣለዉ ግን እቶም ዓበይቲ ንብሎም ሰለስተ እዮም እቲ ሓደ ከም ዕላማ ዘቐመጥናዮ ግልፂ እዩ እቶም ወረርቲ ካብ ትግራይ ጠራሪካ ወፂኻ ትግራይ ሓራ ምግባር እዩ ከም ሓደ ዕላማ ዘቐመጥና ኢና እዚ እዩ እቲ ካልኣይ ዕላማና ብህዝቢ ትግራይ ዝተመረፀ መንግስቲ ኣሎ ነቦቱ ናብ ስራሕ ክኣቱ ከመሓድር ምግባር ዝብል እዩ እቲ ሳልሳይ መሰል ዓርሰ ውሳነ ጉዳይ እዩ ስለዚ ናይቲ ህዝባዊ ኩናትና ክንዕውቶም ኣለና ኢልና ዝሓዝናዮም ዓበይቲ እዚኣቶም ሰለስተ ዕላማታት እዮም ኣብ ከይዲ እቲ ኩናት ምስቲ ግፍዕታት ምስቲ በደላት ብዝተኣሳሰረ ተፈፀሙ ገበናት ናብ ተሓታትነት ክሰግሩ እዚ ኣብ ከይዲ ኩናት ዝመፁ ዘለዉ በደላት እዮም ናይ ተሓታትነት ጉዳይ እውን ኣሎ ድሓር ዝመፅእ ማለት እቶም ሰለስተ ግን እቶም ዓበይቲ ነገራት ከም ዕላማ ሒዝና ነዚኦም ንምዕዋት ኢና ንሰርሕ ኩሎም ኣብ ተመሳሳሊ ግዜ ውድእ እዮም ማለት እውን ኣይኮነን ነናይ ባዕሎም ተደጋገፍቲ እውን እዮም ኣፈላለያት እውን ኣለዎም ዝተኣሳሰሩ እውን እዮም ሕዚ በፂሕናዮ ዘለና ክርአ እንተሎ ቀዳማይ ዕላማ ትግራይ ሓራ ምውፃእ እዩ መብዛሕትኡ ሓራ ወፂኡ ኩሉ ትግራይ ግን ሓራ ይወፅን ስለዚ ብዝበዝሕ ዕዊትናዮ ግን ድማ መሊእና ዘይዕወትናዮ ምዃኑ ንሱ እዩ ዝተረፈና ፀላእ ኣሎ ህዝብና ሕዚ እውን ኣብ ትሕቲ ወረርቲ እዩ ዘሎ ይጋፋዕ እዩ ዘሎ እቲ በደል ይቕፅል እዩ ዘሎ ናብ ዝቐረባ እውን ብዝተፈላለየ መንገዲ እውን ሰው ይከታተሎ እዩ ሕዚ ሑመራ ዝተኣሰሩ ናብ ተከዘ እናደረበ እዩ ኣብ ሱዳን እዩ ሕዚ ዝርከቡ ዘለዉ ዘይተፈፀመ ገፍዒ የለን ኣብ ትግራይ ኣብ 2013 ሓደ መልክዕ ሓደ መግለፂ ሕዚ እውን ፀራሪግና ክሳዕ ዘይወፃናዮም እቲ መከራን ግፍዕን ናይ ትግራዋይ ከቋርፅ ከም ዘይኽእል ምርአያ እዩ ክሳዕ ኣብታ መሬትና ዝሃሎ ክሳዕ ኣብ ልዕሊ ህዝብና ዝሃሎ ኩሉ በደላት ግፍዕታት ዝቕፅል ምዃኑ የርኢ ስለዚ ሓራ ዘይወፀ ህዝቢ እኒአ ሓራ ዘይወፁ ቦታታትና ኣለዉ እዚኦም ሓራ ክንወፅኦም ኣለና እዩ ዝጎደለና ንብሎ እኒሄ ዘይተመልአ ነገር ንብሎ ነዚ እዩ ተቃልሲ ክቕፅል እዩ ንብሎ ዘለና ነዚ እዩ እቲ ካሊእ ምስቲ መንግስቲ ዝተኣሳሰረ እዩ
جميري جن تقرأ بمول أحران تزوجها حزب تقرأي أب كل بتا صاب أبي هذا اللي محاور نفس عكس عزياته مبزحته نفس رح سلزاته من قصنا بوده تمليس ملو قتلوا نايت ملسن مبزحته تمليس نايت ملسن لازم استا حرام وصا زي انكلتي ام طاط اساسراي تراي ملا حرام تزيوتيا منغستون ملو كسرح نبوته ملس اي هلن زي اندرغا بغزيون زات اساسراي تاسالساي تناي مسل عرسوسان غدايو مليسا نفت زنورنا يكون أتوين خالد كله قفعت بدل اللي تفتح منها له سلز نفتنا يتك امتي زنورنا له كنات تمليسنا كم قدمنا من قستون تمليس له مبزحته انه يكون وصيون تبلناون كم دلنا نقصلين خالد سلازي دحر زخوينات كم حزب تግራይ حاسبنا قصال غعزنا تماخيرنا كنوسن كالنا ስለዚህ ናይ ውሳነ ነገር ሆነልኝ ነው ይመስል ዓርሶ ውሳነና ውን ቃለስ መስል ዓርሶ ውሳነና ክበር ንሮዘልና መምሕዳርና ጥራሕ ማለት ይኮነ ቀጻለ ጉዕዘና ስታይኹ ውሳነ ዝሐተቲ ታይና ኮን ደሊ ታይም መምሕዳርና እንደሊ ከምታ ናፍታ ዝነበርና ያዲና ንኣቱ ናፍታ ዝነበርና ከም ዘለሑ ንኣተን ከለ ሕዝብና ውግኢና ዘለና ናይ ባዕልና መንግስቲ ናይ ባዕልና ሃገር ዲና ነጣሽ ካልኦት መማርፅታት ደለው ተዛቲና ክንውስን ኣለና እቲ ናይ መስል ዓርሶ ውሳነ ትውግኡን ስለዘይተወድአ ናብ ውሳነ ክንኣትይ ንኽእል ስለዚ ተዛዚሙ ክንብሎ እንተኮይንና ምልእ ትግራይ ሓራ ወፂኡ መንግስቲ ናብ ስርዓት ጥራሕ ናብታ ቅድሚ ውግእ ዝነበረትላ ኩነታት ቅድሚ ኣብ ጥቅምቲ ዝነበረሉ ኩነታት ናብኡ ምምላስ ማለት ኣይኮነን ናይ ህዝባዊ ኩናት بعوت مزام ስለዚ እዚ ግድን ውግእ ይደሊ ማለት ኣይኮነን ግን እቲ ነካይዶ ዘለና ውግእ ነቲ መሰል ዓርሶ ውሳነናውን ሙሉእ ብሙሉእ ንክንውስን ዘኽእለና ምቹ ኩነታቱ ክፈጥር ኣሎ ንሱ ገና ኢና ቀልጢፉ ግን ክፍጠር ዝኽእለሉ ዕድል ኣሎ ስለዚ ነዚ ኢና ሕዙ ምስ ቅልፅምና ኢና ክንኮን ዘለና ንብል ዕጥቅና ዘፍትሕ ነገር እውን የብልናን صام مول عوات نركب زهزبا خوينا زمخته ناي مخته قالسي غناي يتعوتن ندحرت ناي ملاس عدلون له ملينا ترى ناي مسل عرس وصانا حويسنا ساعه ذكرنا خلف كله نص اطافلنا ناي مخلاف عدلون له نزي يو من تاهن ጫናና ተዋይለን ተይሆነ من تاهن ድንግጽ ንጻላት ራህን ጥምት ተዋይለን ተይሆነ ህሉና እንደህነትና ንስገናይ ስለዚህ ተቃልሲ ሕዙን አሕይልና ክንቅጽል ዕላማታትና መሊና ክንዕወት ነዚ ትግራይ ስዒራ ግን መሊ ኣድማ ትስዕር ክንገብራለና እናተባሃለውን ዝጭራሕ ዘሎ ስለዚህ በአንጻር ተም ዕላማታት ሕዘልና ለኹነታቱን እዚ ዝመስል حدش تولدات قلنا تفضل ما يكونهم زلون يفلدينا تخبب له قال قفعتات له بدلات له تناي ريديت مقراطات له الذي تناي حزب تግራይ ናይ ምጽናት ዝነበረ ፕሮጀክት ከካይዶ ወጻሕዩ ዋላ መብዛሕቱ እንተሓዝናዮ ትግራይ ከም ትግራይ ኣብ ክባይ አይደለ ስለዚህ ትውግእ ብኻሊ መንገዲ ይወጽለሉ ምጽናት ብኻሊ መንገዲ ይወጽል ከም ዘለውን ንርኤልና ስለዚህ ካብቶም ዕላማታትና ተወግስናውን ገና ኢና ካብቶም ከበባታት ጽባሕን ክንምለሲና እናወሉን ዛረው የምጽል ዘሎ ያው ብዙሕ ምልዓላቱን ኣሎ ንሱን ሓዊስካ ትርኤ እንተለኻ ተዕላማና ገና ህሉናና እንደሕነትናን ገና ብዝተማልአ መንገዲ ኣይኽበርናን ብዙሕ ርሕቐት ግን ከይድና ከምዘለናት መብዛሕትኡ ሓራም ውፃእ ዓብዪ ዓወት እዩ መስተንክር እዩ ኣብ ናይ ዓለም ህዝብታት ቃልሲ እውን ዝኩሉ ሰራዊት ናይ ደገ ወይ ሓዊሱ ናይ ውሽጢ እውን ዝኩሉ መለዓላት ተጸፍጺፉ ጸባ ቦታ ማዓት ኩላ ትግራይ ብሰራዊት ኣብ ዝመልአትሉ
كل عينة كفعتات فتسملو منبركا انت هونس زبالت نهري نايك ألسي زبالت ون حبو حزو دارقا خبط راح يدي توقيس حزب نبانكتات نقاطر له أبشو من طوري هو حد سراويت ناب زلعالة ناب مكان يزيد كبال زكاء السراويت توسنها حيلي زنورة بغفل سراويتات بكورات بأرمي زقلت هو شوعات شمان طوري كم زي العبيت أتقاو قالسن فلطينا كفل سراويت دهر 13 عامت كابينا بسعينا تخوناتكم تغير ايقن كفل سراويت دهر 13 عامتي افتني 17 عامت قالسنا بطرنا صلاون كندمسس بو درجاون كفل سراويتاتون قطمون كندمسس خالنا غزي درجه 13 عامت يوسد اور حو كلتا 3 ورحس كفل سراويتات حسكا نكفل سراويتات تدمسسلو باناون مستنكري باناون بني علم تاريخون عبي اسلازي تي زي تملأ كنقول لنا زمزقونا عاود كن مستنكراو مهانو دما كنسمرو اللي زلنا ببزو كل ملكي فولي عاود فولي حزبي تقطقيتو حزبي فرحو تنبركيهو كم زي نبر طرح انت هونس اب حاجه غزيت قلبت كم زبلا حدش تاريخ تግራይ ተፈጽመሎ ናይ ህዝቢ ሓይሊ ልዕሊ ኩሉ ምዃኑ ልዕሊ ዝኾነ ይኹን ብረት ናብ ካሊእ ብረት ይቆፀርካ ታንክታት ይቆፀር ዝሃሎ ይሃሎ ነፈርቲ ይሃሎም ቅርሺ ይሃሎም ዝኾነ ይኹን ይሃሎም ልዕሊ ህዝቢ ልዕሊ ናይ ዝወየነ ህዝቢ ልዕሊ ዝናቕሐ ህዝቢ ክኾን ከም ዘይኽእል ንህዝቢ ክረግፅ ብስሩ ከም ዘይኽእል ኣብ ሓፂር ግዜ እውን عناونه كم زبلو زخل له تاتون زمصي سلسته عوت بتاع بزح ملكري مستنكري حزب صراحه من دغاغمنا ونلعلنا هنا تامري زي مالت ግን ዝጎደለ ህዝቡን የብልናል ማለት ይኮን ወይን እሽተይ ማለት ነው ይኮን ስለዚህ ዓወትና ጣዕም ደሞ ንህዝቡና ቃልሲ ንኻልኦት መምህሪ ግን ማይ ተመለል ናይ ድሕሪት ናይ ምላስ ሓደጋውን ኣሎ ስለዚህ የተመሉ አና እሽተይም ዝባሃለሉ ሁነታት የለን ታን እሽተይ ታሕንቲ ቀዳድ ክትከፍሕ ትኽእል እያ ዓብይ ነገር ዓብይ ሓደጋውን ክተምፅእ ትኽእል እያ ስለዚህ በዛ አንጻሪና ተዓወትና እውን ዝጎደልና እውን ዝተርፈና እውን ክንርኢ ንኽእልን ዝግባእን ዝብል ዘለን ካብቶም ሰለስተ ዓበይቲ ዕላማታት بفلاي مس مرقاص مسل عرسه وسانه زحلف شو من تورحون نفت حزباو كناس على درجه حزب نبره طرحون مرحي قالني مرقاص مسل عرسه وسانه قبال كلو ترجم انت اي افصاصمخه كما يقو هاي مسل عرسه وسانه كم زركو كم مسل بتورينا عميتنا مسل عرسه وسانه هم فلت ولا بقاو قالسنا مسل عرسه وسانه اينا نقالس يلنا مقالسنا اينير ተጨቆይናና ከምብሄሩን በመደቡን ተጨቆይናና ካብዝ ክንወጽ ክንጋላገለልና ተባይለትና 17 ዓመት ብረታው ቃልሲ ሹዑ ዝግለጽ ዝባሃዝ ነረውን ተመሰል ዓርሶ ወሳና ክባል ተሎ ናይ ባዓልና መሰል ክኽበር بين خاو ናይ ባዓል ማለት ኣኽብሩልና ጥራሕ እንተ ይኾንስ ናይ ካልኦትና ኽቢርካ እንትነብረሉ ስርዓት معرنا توحدنت نالنا ونقول صنيرنا قدامنتون معرنا توحدنت لذين ناي مسل عرش وسانه قالسي كن ناي بيننا منغست مسرت مالت رحل ما يكونتن مسكالو تزبطات مع بمعره ننبرلو ያው ኣብ ኢትዮጵያ ነውራሉ ሓደ መማረጥ ተገይሩ ዝውሳድ ዝነበረ እዩ እዝን ተዘይ ኮይኑ ከኣዝል ድማ ሎት መሰል ዓርሶ ወሳነ እዝን ተዘይ ኮይኑ ድማ ያው ብናይ ህዝብ ውሳነ ናይ ባዕልኻ መንግስቲ ናይ ባዕልኻ ሃገር ክሳዕ ምፍንጫል እናተባሃለ ዝግለጽ ማለት ናይ መሰል ዓርሶ ወሳነስ ክሳዕ ምፍንጫል ናይ ባዕልኻ ምሕዳር ጥራሕ ምጥያሽ ተይኮነ ተዘይ ተሰማሚዑካ ያው ኩስል ዘሎ ህዝብ እዩ ግን
ነፃ ሃገር ነፃ መንግስቱን ክትምስርት ከም ትኽእል በተሓሳስባ ነይሩ እዚ መጨረሻው ትሕገ መንግስታት እዩ ብዙሕ ግዜ ዝለዓል ለፍተና ፌደራል አንቀጽ 39 እንታት ከብር ያትያ ዓድ ክትብተንያ ኣብናትና ናይ ትግራይ ሕገ መንግስቱን ሰፊሪ መሰል ስለ ዝኾነ ኣብትና ፌደራል ጥራሕ ይኮነ ዘሎ ኣብ ናይ ትግራይ እውን ኣትዩ እዩ ዘሎ ሶት መስል 10 ውሳነ ዓርሰ ምምሕዳር ጥራሕ ኣይኮነ ዘሎ ዓርሰ ምምሕዳር ያው ንመልሶ ኣለና እውን ከም ዘገርዝና እዩ ግን ጥራሕ ኣይኮነ ዓርሰ ምምሕዳር እውን ያው ተኸልኪልና ኢና ነርና ልዕሊ 2.7 ሚልዮን ትግራይ ዝመረፆ መንግስቲ ኣብታ እዋና ኣብታ 5 ዓመት ዝኩሉ ዝናገ ኮሮና ዝኩሉ ጥንቃቐታት ገይሩ ንሱም ብዘገርም ኩነታት መሪፁ ችድ ባዕልካ ትፈልጥ ናይ ምንታይ መረፃ እዩ ነፃ ሃገር እንታይ ኮነስ ናይ ባዕልካ መመሓደርቱ ነው ትመርፅን ሕዚ ትመስል ዓርሰ ወሳንስ ተጓሒፉ ተደርቢዩ ማለት እዩ ተቆልፊ መሰል ንሕና ከም ተጋሩ ብፍላይ ተቃልስናሉ ብዙሕ መስዋዕት ዝኸፈልናሉ ንኸብርና ኢልና ኢና ንመሰልና ኢልና ኢና ካብኡ ሓሊፉ ድማ ናብራና ህይወትና ክቕየር ክለምዕ ካብ ድህነት ክንወፅእ ብባዕልና ድማ ክንፍትን ብሳይንስን ቴክኖሎጂን ክንዓቢ ክንቅየር ህይወትና ተመቻቸዎ ክኸውን ደሊና ኢና ኮይና እዚኦም ግን ነታ መረፃ እውን እዮም ከልኪሎምና ስለዚ ሓደ መዳያ ነታ ናይ መሰል ዓርሰ ውሳነ ክትበሃል ተላ ዋንሕና ነፃ መሰል ኣለና መማሓድትና ንመርፅ ንኦዩ መንግስትና ክምለስ ኣለዎ ምስ ናይ ብልፅግና ዝተፈላለዩ መድረኻት ኣብ ከተማታት ይኹን ኣብ ካሊእ እውን ዝግበረሉ ዋንሕና ንመርፆ የለን መሪፅና ኢና ን5 ዓመት ዘገልግሉና ዝመርሑና ኣለውና ናበይ ንኣቱን ካብኡ ሓሊፉ ካልኦት ሕቶታት እውን እናልዕለት ህዝቢ መሰሊ እዩ ዘብል ነይሩ ስለዚ ሓንቲ መድያ እዚኣ ያው ነተግበረላ ትኽበረላ ትዝጎደላ ዘለናያ ድማ ክምላእ ኣሎ ካሊእ ግን ካብኡ ዝሰገር ናይ ምውሳን ዕድል ስለ ዘለና እንተደሊና ነፃ ሃገር ናይ ምዃን መሰልና እዩ ናይ መሰል ዓርሰ ውሳነ ስለ ዝኾነ እዚ ኣይገበርና እዩ ሕዝቲ ሓንቲ ምድላው ከመይ ትፈፀም እያ ስለዚ ደለና ትፈፀም እያ ማለት ኣይኮነን ስለዚ እቲ ናይ ሰላምን ናይ ካሊእ ከም ዘሎ ኮይኑ ክነመዓራሪ ዝግባእ ኮይኑ ማለት ድሕነትና ህልውናና ንራገፀልና ቅድሚና ከምዚ ዓይነት ክትሰግር ንሱ እናራገፅና ነዚ እውን ምድላው ይደሊ ስለዚ እታ መሰል ነይራ እያ ሓዳሽ ኣይኮነትን ናይ ፍሉጦ ናይ መሃብያ ክትከውን ሕዚ ድማ ናይ ምትግባር እያ ክትከውን ትውሳነ ድሕሪኻ ትሰምዖ ማለት እዩ ውፅኢት እዚኣ ሕዚ ንጅምራ ኢና ዘለና እታ ከይዲ ይፍለጥ እዩ ፅንዓታት ኣሎ ብዓለም መሰል ዓርሰ ውሳነ ብዝተፈላለየ መንገዲ ዘካይዱ ብሄራት ይኹን ካልኦት ሕውስዋስ ዝኾኑ ህዝብታት ክኾኑ ይኽእሉ እዮም ስለዚ እዚ እንታይ ጌርካ እዩ እታ ናይ መሰል ዓርሰ ውሳነ ትካየድ ትዝርዝሩን ክፍለጥ ኣሎ ምስኡ ዝኸዱ ሕግታት ክህሉ እዮም ምስኡ ዝኸዱ ስርዓታት ክህሉ እዮም ጥራሕታ ድምፂ ማህበ ኣይኮነስ ጥቁውስ ክንገብሮ ኣለና ተኸይዲ ስለዚ መፅናዕትታት ኣሎ ገሊኡ ጎኒ ጎኑ ተጀሚሩ እዩ ከምቲ መኸተና ንፈልጦ ኩሉ ትግራዋይ ደገ ይሃሉ ኣብ ውሽጢ ተቃሊሱሉ ከፅንዑ ዝኽእሉ ምሁራት ጀሚሮም እዮም ስራሕ ትምይጥ ድሕሪ ዝኸውን ግን መፅናዕቲ ተመክሮታት ማለት ካብ ኣፍሪቃ ጀሚርካ ኣሎ ተመክሮ ድምፂ ዝሃባ ኣብዚ ከባቢና እውን ኣለዋ ኣብ ቀረባ ዝገበራ እውን ኣለዋ ስለዚ ምድላው ይደሊ ስለቲ ኣፈፃፅማ ብምድላው እዩ ተመክሮታት ኣሎ ትዝበለፀ ኣካይዳ ትስርዓት ተቐሚጥካ ኣባና ቅቡልነት ክህልወኻ ሕጋዊ ምእንታ መምልእ ክኸውን ቺዱ ባዕልኩም ትፈልጡ ብዝብል እንተይኮነ ኩሉ እውን በቃ ትክክል ከምዚ መረፃ ንዑ ካልኦት ወፃእተኛታት ንዑ ጋዜጠኛታት ንዑ ካልኦት ዓድታት ዋላ እንተዘይመፅልና ዓዳዲምና ኢና
مرصاونا كايننا زحب أنا قريبنا شفافينا يكوننا نكم نتكبر زلنا إذا دما عبي وسانة سلازخنا عالمنا خرين دلينا بدنا يكون قراويت كلل وعي عدو مالتي يكون عالم كريم تهزبي مسلو كما يتكلم كم زلو وسانو كما يتصفف زله صري زله حاسيو يسرح كم زلو درجة سرعتين يزدلي أب كيد ما يسرح له تا يزحشنا تا ينتقرنا يزحشنا كم زول كوك ساعة نص هاجري كانوا من مرتات اللوديم كلهم تم مرتاتون قرم موسان زتير يدلي كت يدلي ما حسابات كله له سلكا وسن راح يكون يهل لازم حسابات كما كيرميهم ناو حوارات السب تسب ميديا تسب أخيوة تسب خالي ثم درخات زرليو زي أمون كزر زر له برنا عدم صحاب يكونت كم زي ناي مرحت خم مرات يكونن عليزي مرحتو دقاقي موني فلتي كم تفلتو بارتاتو نات ولا درون يوم ولا نسون تخيدو تساوي ناون غيرنا هنا يزي قلل تناي مساعد المسار ግን ከቢዲ ስለዚህ ብዙ ከገበሩ በኦም ዘተታተውን ብስለት ከሎም አገላቢካ ምንታ ህዝብና ከወስን ከገበሩ በኦም ነገራት ማለት ቶም ሐሳባት ናይ ፓርቲታት ይኹኑ ናይ ልቀሳባት ኮን ይሁሉ በስተፈላለየ መንገዲ ግዚውን ወሲድካ ተጓይና hamታና ዝፈለጥና ናይ መረጻ ግዜ ከይተምድጠና ዝባል ከም ገርናን ከደይ ንኸል እዚ تزوسن زلة تولد ترى أنت هنا نتزقصل تولدوا لحل في بعضها مرسا تخلي خرك ولا اللي ده حمش تعمل زي أجمل بحمش تعمل تجبر يخونت نايم سعدل نهاية تجري مالتي نتحز ولا زلة ترى يكون نايتهم زقصلوا سما سلا لهم طبعا خليك زي مكسون جن كم زعلوا سنة حاجة زي تتوسينه بقالي الزبال نجرون يكون لازم نزي مدلوات نقول ذلنا بسلات زلوا مدلوات حسابات عقل عبيتو حزبنا كلهم من مرتاتون قريبا منه ناصري ونفتر منهم متشرشا من مرتات بالو خدوس لازم ناس غير زي نحن خقواتت عند لهم خقواتتون يقولون كم فلات تنطلطلنا نصنح اين خيل لازم ابز حصر غزي بزصف منغدي كم يزكايد زغ نغرسي أبز حصر غزيون كونلو في لنا عامات نتزاربنا نتحمسنا كم تحزلو بسرون نقصلون سلازي نخل اذا بحال زلو صفوف مدلاو بزح حسابات مصيبو بزي يلاطي نام تامامن مدمدمتا خالوت ولدو زترف نا زحقوس وسانه نتاريكون كون انتي كم يجرنا إنا نكايدا تقول قدم نفهم متوار متوانا مدلاو دايرين كم زور كوزي نطنط راح سلازي كونه كبابنا يكون بعلمون تقبلنا تلو نقبر عالم اللي تقبلنا كله تاخذ كبر زلو زي خيدزي بعرف نتفلطوا بزل كسر حكا قالن يا تؤلف كاي هتدبر كم حزب كن معولين عند اللمبر حدا تصقعنا نمنبر نخيلنا قنسو يكون نمنبر حزون دلي هيوتنا غيري القفنا هنلمعي ساينس تفهم لنا بساينس بتكنولوجي حبرتنا بتاع الله كسغاغري بديمقراسيون كسغاغر بخالوتون كسغاغر لازم معول تግራይ معول تግራይ القفا تعبي ابز حصر غزيون تعبي كما كنغبر كم زلنا بمخار زيدلي زخا مس كانت زبطات كوينكا بتبينتها بيننا عدينا ندبر نخيلنا تتصقبنا ندبر نخيلنا كابزنا سيول عينت هيوت حلفه جزرانا بين ختصقعها من بارو يحيش كيدو سب كنبر نتخيلوس مفتحتات له كنا بحصرهن قيرتوينا كن مس عالم كنا انا كنسرح زلنا لتفلاطነት تقبلነት فلو طعمي زدلي لذي زون كما لام انت كسرح زغبو زي ما مصنعات زباله لذي نزي وقت راح يكونن تواقينا ون تمثل عرسوس انا نراقط انت خوينا زي كله زسرح سرحنا سلازخونه حيزون مسعد كنا زي اكسعت ودا مستودون عد قيدلنا يكونن كن على كل نزيعه كنا انا عودكن كاب زخونه يكون تصابو
كجبة الفتنات نوعنا نكلاخل هلونا نراقص مترشا مسوسنا هم دلنا قبولነት كم زركب قرنا أنا هنصرح حنساب قبولነት رهيبكا بسلام تنورو لكناتون يماشل مالتي ስለዚህ ተወሰነ ጊዜ ወሰዲው كنا واحد ግን يقول ምክንያቱም ኢልና ተንጠልጤና ቀደን አብ ሰላም ጊዜ ተዝኾን ጊዜ ተወሰድካ አብ ሰላም ያ አብ ከምዛ አይነት ናይ ሃዋው موزم خاونا هم نريم زلنا مالتي هل تقرأي نمسنات مدفع ندحري زيول ويكن نطفئ مالنا هتفقنا ندحري زيول حيل تحت بزلولو ولا أنت تداخمون كم زي لهن كسر سلزين خير مسلات قني دلي اللي تناجزي مع حزب أو صنعتي كحصر بتوصلنا وارح تزكال تخون بتوصلنا وارح نودو كموني نحن حسب زلنا بزح عمتات بزمهوني هم كون يقلد فلذا حصر قلتفو فتصمم لزقن أم صنعتي تمسرت سلزغنا تصنع تجمير الله نوزز مرح أكلون ناتتاي شيء أبكيد جن زين نقرميت النواز أخيدي ملت حبيب سرح سلزيهون النواز أخيدي أو جزء حزقن كوينات مودا بعات مزام سلزغون قالونا طوينات نمبر أو زي أتينا حزي بزي أن أطب بزي أن وسع تصنعتي كايد مو نركول إلنا مسو تمدلاوي زاد اللمبر حزي تطورتنا أب زي كونن زي تمل ثم زي تمل أزولنا يوم زي تمل عواتات كنا متس هبقى كلنا حزون امتدى جمرنا حدا كوين ما كنود لنا نبزي أو كن مسينا ما تكون نقول نقول نبتدلنا هنا هذا تقرأ إذا حلفوا شو من توارح أو زلا على صفحي حزبه وكنا تصنيحه أو درجة زي ما بس يحلو صلى قرصه إذا حزبه وكنا تزي دارت شو بيو تحدى سئلنا فلي بيلنا مست علاماتن كتأثر فتينه نايوعلنا ناي هلونا دهنتن مخباري حدا درجة كم حزبي كنهلو كم حزبي كنقصل زغبر كونتات مفتاري حدا درجة زي او خير بحيلي حيلها حزب مالت حزب حيلي تبغلصمنا نولو تقلصمناس هلونا ندحنتنا زخبر حزب تجميرنا يزلنا ناوز اتوناي زي تملا خوين نبر كطفونا اندي مسيام كنطفاي نخل نطرح انت يكون حزب كم حزبي علنا نقصل حزبينا تراريكم تطمتنا يقولون زل ملك محلاف جميرنا لنا كان ازيا ثلاثه دارجه ايتملأتن لك امتا تن علامات ايتملأ زلنا بخالي منقد قلص انت الله هلونا انا غناي مصاناكم صباح غبطناكم كفلغنكو ባጭሩ መግባት እንችላለን የምድልና ዘለው ለኛ እኮ ቀላል ነው የጥሞና ጊዜ ነው የሰጠናቸው ኮሚት ባዘል ስለዚህ ገና ያ ናይ ጥሞና ተባህል ከም ዘየላ ክሳዕ ዝፈልጡ ወይ አብደልና ተንበርኪሆም ሓይሎም ጧዕዋዕ ቢልና ህሉና ነጥራህ እንተ ይኮነ ቀጻልነት ነው ዝقبلሉ ያው ናይ ተሰምዕ ናይ ተኩስ ዝበሃል ዝጀመርና ያለው ወይ ንሱ ዝقبلሉ ተዘለ ዝድምሰስሉ ኩነታት ተሃልዩ ታዳርሻ ተሃሉና ናን ደህነትናን ተረጋግጥ ማለት ስለዚህ ደጊሞም ከም ዘይመጹ ናፍታ ዝሓለፈት ናይ ሽመንተ ወርሒ ከይዲ ሕዝቡን ትቕፅል ዘላ ብትኻል ህዝብና ናፍታ ከም ዓይነት ሲኦል ዘእቱ መንገዲ ብምሉ ዝዓፁ ኩነታት ምፍጣር ወታደራዊ ዓሚያ ትሕዝብ በቀጥታ ትገልጾ በሓይሎም ስለዝኾነ ጭፍና ዝደሊ ዘሎ ሓይልና ንሙሉእ ህዝቢ ትግራይ ዝከላኸል ወጠምጠም ተለውን ሓደ ወጠምጠም ከይብል ወጠምጠም ተይሉን ምንም ገብር ሙሉእ ዓቕሚ ከም ተሰሓለፈ እጣይ ዘባሳው ስናንተ ይሆነ እንተም ፈተነውን ኣብ ሓደጋ ዘይናእተሉ ዘይንባሳወሰሉ ህዝብና ዘይጭፍጨፈሉ ደቅስቴናውን ዘይዕመጻሉ ሃፍትና ዘይዘረፈሉ ኩነታት ንፈጥር ስለዚህ የመና ነውሕ ይኮነን ትሕዝ ጀምርና ያዘልናም ዘለና ኣብዚ ሓፀረ ግዜ እንዲና ዓብይ ዓቕሚ ፈጢርና ዘለና ኣብዚ ሓፀረ ግዜ እንዲና
صلاي كن صرارغو ندمسو جميلنا زلنا زخبلنا زنبرو ندينا فحفحنا بلو زلنا ندمسون زلنا تترفنا بوتاتاتون نوح غزي زي ملأ كن صرارغو اينا ندمسوينا ثلاثه قرب لا تدارچاون توحسنا هلونا دهنتنا تكوز بحال زي يلن بقولبت كده بحجز بهاي حق احسن وصل زهدو قريبا انا نزلنا كنملا اصل زلنا ندحل كاين من لسنبر قريبا عمنا دا تناخرنا ያው ተካሉት ህዝብታቱን ከክብረና አለው ተም ተከታኛት ተፋሽታውያን ካሎት ተም ተናና ዘጥፎ ኃይልታት ዘለው ሰከኩርና ይሆን በጉልበትና ይና ለዚህ ዚያ ተኸለይቲ አንተውን ገለጽኩ ተናርሶ ወሳነ ጉዳይ ድማ ዋዚያውን ተወዳአና ወዲና የተቃልስክን ብሉን እንኸለን ተመስል አርሶ ወሳነውን ምሉ ህዝብ ትግራይ ኩስን ከበለሎ ናብ አኽነው ጽሑለና كسابعة أنا عارفين خلنا كسابعة ذهب باوينا تتودعت نزيون كحصر له نزلنا نسون عمتات كسبي خلنا قلطيفنا نود له ስለዚህ توحد زن كل تزين مالتي توحد زن كل تزين انت مالينا تنهي باويناتنا دارچا بصينا يو داري خالي معرفي زخون ግን كز باوينات زبال سو يلكو صل ስለዘይ ይخل دارچو ابزي زحت حاصر ايلكا خمات يخلي مستي زلنا جغرافيا قامتا طلعتو نوعلم ترجمه نوعلم طرح وسدو حقي كيبنا يوم زل تحاسبالو متغالي غزقات ناي ركبات متعصاو تحايزو حد سقاطات اللي عليهم مس دبلوماسيا وركبات تحايزم حزب برغص دبلوماسيا وقالسنا امنتاي زلو امنتاي بركلو كمي كي يخيد ليلكا كوسليكا دبلوماسيا وقالسي حد عبي مسرحي ناي قالسنا كم نفلطو وقت زباو كينات تنقدمي تزمص وغي وتدراو قالسي ግን ወታደራው ቃልስ ባህል ወይ ነው ትርጉም የለው ይውልን ተወታደራው ቃልስ ባዕሉ ፖለቲካዊ እቲ ዘልና ይመሰልና ስለተጋሃሰ እዩ ናው ቃልስን ከይዘልና ስለዚህ ተወታደራው ቃልሲ بسرو نمنت أخذ قال زلهاون زبل تحسطو بوليتيكاوي توتادرو متقاس وينو صلا مدم مساس كون يقولون بوليتيكاوي مسلنا تازولنا مسل عرس وصلنا حراخن وص كاب قفعينات كنا خينا دما زيهم ناب فتح نركب مالتك حطوتو مغوار زلنا بوليتيكاوي او انتلوخ دبلوماسياون أب أيانا حسران دبلوماسي كيدنا خينا وعالمينا ننبر أفريقيا ننبر كابنا تاي جبر كم زلوا تاي سرح تاي أمتون قدها تابزي ناب فعفع تيم زلوا ناب توخص تيم زلوا كفلت زلوا ماني عجبني ماني ثبتي لزلوا انت أين هنجبر زلنا كنت أنت ويز قرص نوركنا مثل عرسوسان هنو سنتوي الناس أو علم سل النبر قبولنا كهالو زلنا أبزو وقول ماني فتحاوي قال زكاي زلو ماني تعامس أينا ماني تعرف نحنا فاشت لو زلنا ماني كفلت له بزي بتوكس كتفلت أي تغل ملك تفتح لك تغليها بوليتيكاو قال سي أو أكلنا تيجي دبلوماسياون نعلمون غرابتك أو غرابتنا جميل كان علم حزهم تفولتو ناب حورات ستا بيت مخروني أثيو نايت كراي قداي علم كفلتو للدبلوماسيا قال سون كابنا حصر وصينا كل كفلت تايز فطر زلو زي إيد متاون سلازلو كاب إرترا يجميرو كاب كالو تعدي حيلتا زاتولو رحق إلمون دقاف زهولو كنت نايدرون نعرب أتيو نبلنا نقلصو قرشون زو كالي بوليتيكاو دقاف دبلوماتيكاو دقافون زو إذس ناي لوط حيليو ناي ريفورم حيليو ناولو زكلو ناسرحه صوف زولو نزودز ندقفو زولو حيلتات عدتات نيرم زكلو نات ጨፍጨፍنا وا زودز ريفورم زبال يكونن إذس ناي سيطان لو هيو
ዓዲ ዘጥፍእ እዩ ፍላይ ናይ ትግራይ ድማ ረእይዋ ኢልና እቲ ዝግበር ዘሎ ክቃላዕ ብዲፕሎማስያዊ ስራሕ ከተቃልዕ እቲ ትዎ ደገፍ ተኾነ ደወብሉ ንኣና ሓግዙ ተዝየለኸ ይኣክል በሉ ሕሰቡ ስኢልኩም ብዓይኒ ዕሙተይ ኣይትደግፉ እዚ ስራሕ ይደሊ እዩ ስለዚ ዜር ዲፕሎማስያዊ ስራሕን ቃልስን ፀላኢ ኩሎም ቶም ፀላእቲ ኤርትራ ይኹኑ ናይ ኢትዮጵያ ናይ ምሕራብ ዝተፈላለዩ ትምክሕተኛታት ዝቃለሰሉ ምዚኦም ዘሎም ምትእሳራት ገመዳት ተኽኢልካ ትበጣጥሶም ክንፀሉ ስለዚ ንኣና ምቹ ይኾነልና ማለት በይኖም ተነፂሎም ክረኸቡ ወላ ነቲ ወታደራዊ ቃልስና እውን ዝሕግዝ ናይ ብረት ዝሕግዙ ድሮን ዘምፁ ካሊእ ዘምፁ ስለ ዘሎ ኢልኩም ኣክቡ እንተኢልካዮም ሓይሊ ኢኻ ትንክዝ ኣለኻ እቲ ምሳኻ ዝገጥም ዓቕሚ ክትሕት ዝረኾነ ይኽእል ምክንያቱ ማዕቐም ኣለዎ ናይ ባዕሉ ግን ከም ብደገ ዝረኽቦ ነበረ ሓገዝ ግን ክተርፍ እዚ ብካሊእ ኣባህላ መስዋእቲ ይንክየልካ ማለት እዩ ክሳራታት ይንክየልካ ግዜ እውን ይንክየልካ ብተነፃፃሪ ቅልል ክብለልካ በቕታ ብቕርሺ ብብዙሕ ነገራት ይሕግዝዎ ስለ ዝነበሩ ካብ ምቅላዕ ሓሊፉ ኢዶም ክእክቡ ካብኡ ብዝሰገረ ድማ ስጉምታት ክወስዱ ማዕቐብ ክወስዱ ተጀማሚር እዩ ኣሜሪካ ወሲዶም እኹል እዩ ማለት ኣይኮነ ግን ወሲዶም ካብ ዑደት ምክልካል ጀሚሩ መራሕቲ ዝኾንኩም ናይ መንግስቲ ናይ ጦር ናብ ዓድና ይነእተወኩምን እዚ እውን ሓደ ምድኻም እዩ ስለዚ እዞም ዝወሩና ክዳኸሙ ዲፕሎማስያዊ ስራሕቲ ዓብዪ ግደ እዩ ነይሩ ካብኡን ላዕሊ ኢና ንፅበ ግን እታ ምንፃል ሕዚ ኣሜሪካ ብቲ መጀመርያ ከመይ ዝበለ ሪፎርመር እዩ ናብሉ ምሳና እውን ዝረኸቡ ዝነበሩ ናብ ኢትዮጵያ ዝነበሩ ኣምባሳደራት ዳርጋ ኤድን ጓንትን ኮይኖም ዝሰርሕሉ ንስኹም ዓንቀፍቲ እንበሃለሉ ሰብኣይ እዚ ለውጢ ከየምፅእ ሽግርቲ ፈጠርቲ እናበሉ እቲ ናይ ሃገር ጉዳይ ናይ ባዕሎም ጉዳይ ንሕና ጓኖት ዝኾናሉ ኩነታት ተፈጢሩ እዩ ነይሩ ድሕሪ እዚ ኩነታት ኣሜሪካ እውን ዋዕ ናይ ምንታይ ሪፎርመር እዩ ሕዚ እውን የለውን ማለት ኣይኮነን ግን ዓዲ ከጥፍእ እዚ ትግራይ ጥራሕ ኣይኮነን ከጥፍእ ኣብ ትግራይ ዝሰርሑ ዘለውን ዝኩሉ ግፍዕታት ዝኩሉ በደላ ኣብ ዓለም ዘይተረአየ ናይ ሰብኣዊ መሰል በዚ ደቂ ኣንስትዮ በዚ ደረጃ እዚ ግፍዒ ዘየለ ግፍዒ ጥፍኣት ናይ ወፃእ ወራር እቶም ዋና ደገፍቲ ዝነበሩ ሕዚ በእሱን ምስኣቶም እኒ ምዕራባውያን እንደዚህ እያደረጉ ነው ከጁንታው ጋር ነው እናበለ ይዛረብ ዝውዕል ወየነሱ እዩ ንኩሎም ምሳ እዮም ከም መሰለ ዲፕሎማሲ ዓወት የለን ኣብ ኢትዮጵያ ኣብ ሙሉእ ታሪክ ኩሉ ምሳ እዩ ለሚነ እውን ክንደይ የምፅ እናበለ ዝዛረብ ዝነበረ ሕዚ በይኑ ስለቲ ዓቕምታቱ ዕርዩ ተዳኺሙ ካብኡን ላዕሊ ስጉምቲ ክወስድዎ ነይሩ ኢልና እምበር ዝተፈላለዩ ስጉምቲ ዘለናዮ ናብ ናይ ፀጥታ ቤት ምክሪ ኣጀንዳ ምዃን ናይ ትግራይ ብጣዕሚ ዓብዪ ዓወት ከም ዓዲ እዩ ተወሲዱ እቲ ዝገብርዎ ዘለው ውሳነታት እውን እቲ ናይ ኣሜሪካ ሴኔት ብዕሊ ዝኣወጆ ንሕና ከም ትግራይ ናይ ኢትዮጵያ ከም ሃገር ናይ ኤርትራ እውን በቃ ዘራርቦም ተፈልዩ ወፂ ማለት ስለቲ ዲፕሎማስያዊ ዓወት ብጣዕሚ ዓብዪ ዓወት እዩ ሓጋዝና እዩ መጀመርያ ኣይነበረን ተቃልሲ ንሓየለ ብዝኸደ ቁፅሪ ትግፍዕታት እናወፀ ብዝኸደ ቁፅሪ ትምቅላዕ ልዕሊ ኩሉ ድማ ከምቲ ኩልና ንከታተሎ ዲያስፖራ ትግራዋይ ከምታ ዚኣ ኩናት ንኳሻሕ ለይትን ቀትርን ንጣፋእ ኢና ኢሉ ኩሉ ተላዒሉ ናብ ውግኡን ኣብ ከተማታት ገብሮ ነበሩ ሰብ እውን ኣብ ዘለዎ ንኳሻሕ ኢና እቲ ዲፕሎማስያዊ ቃልስስ ኣካል ናይቲ ወታደራዊ ዘለናዮ ፖለቲካዊ ወታደራዊ ኢኮኖሚያዊ ኣተኣሳሲርካ ኢኻ እቲ ዓወት ተምፅኦ
ስለቲ ዲፕሎማስያዊ ቃልስን ዓወትን ዝገርም ዓወት እዩ ተመዝጊቡ ዓለም ብዛዕባ ትግራይ ትዛረበሉ ብዛዕባ ኢትዮጵያ እውን ኣይኮነን ትግራይ ቤልና ዝብል ገሊኡን ምስቶም ተጋሩ ዝስለፍ ደጋፊ ኮይኑ ድምፁ ዘስምዐሉ ኣውሮጳ ከም ኣውሮጳ ሕብረት ሓደ ዝኾነሉ ማለት ብዙሕ ግዜ ዘየጋጥም ናይ ሓባር ድምፂ ዝስምዐሉ ኣሜሪካ እውን ከምኡ ክሳብ ያም ወያኔ በገንዘብ ኩሉ ሻዕዮ ለያው ኢና ሰረቕቲ ኢና ሰብ ቅርሺ ኢና ብቅርሺ ሎቢስት እናበሉ እናሓበሉ እናበሉ ይኸው ተቆፃፂሮሞ ዓዲ መዓት ቅርሺ ሒዙ እንደ ኤምባሲ ሒዙ ክረኽቦ ዘይከኣለ ምንም ኤምባሲ ዘይብልና ኤምባሲ ኣብ ሕድሕድ ትግራዋይ ገዛ ኮይኑ እቲ ኣምባሳደርን ባዕሉ ትግራዋይ ኮይኑ ፈቐድኡ እናኸደ ለይትን ቀትርን ሰሪሑ እናተሰለፈስ እናፀሓፈስ እናእወየስ ይኹን ብዙሕ ነገራት ተሰሪሑ ብዙሕ ነገር እዩ ተገላቢጡ ተራእዩ በቲ ዲፕሎማስያዊ ቃልሲ ቅድሚት ወታደራዊ እውን ወፂኡ ተቃሊዑ ሓጊዙ ነቲ ወታደራዊ እውን ደገፍ እውን ቀሊል ኣይኮነን ዝተረኸበ ካብቲ ዜጋና እውን ተረኸበ ነቲ ተፈናቐለ ህዝብና ነቲ ተፀገመ ህዝብና ህዝቡ ገና እዩ ግን እቲ ናይ ዓለም ሕብረተሰብ ዋዕ ብጥሜት ክውድኡ እዮም ክሃልቁ እዮም ንሓግዞም ትናህና መንግስቲ ዝበሃል ክጭፍጭፈና ክጨርሰና ኣብ ዝረባረበሉ እዋን ናይ ሕጊ የኽብር እየ ዘለኹ እናበለ ብሽፋን ህዝብና ዝጭርሰ ኣለዋን ዓለም ግን ሕጎ ዘሎ ሓደ ኣክል ዓብይ ግፍዒ ዝፍፀም ዘሎ ተሓታትነት ክህሉ ኣሎ ካብ ትግራይ ውፁእ ሰራዊት ክወፅእ ኣሎ ዘይበሎ ነገር የለን እቲ ናይ ምፍፃም ናይ ባዕሉ ከይድ ኣሎ ካብ ዝለዓሉ ክስራሕ ነይሩ ሕዝውን ኢና ንብል ግን ብጣዕሚ ድሙቕ ለካምቲ ኣብ ሓፂር ግዜ ብዙሕ ዓወታት ኣምፂና ዝበልና እቲ ሓደ ዓብይ ዓወት ኣብ ሓፂር ግዜ ዘምፃናዮ እቲ ዲፕሎማሲ እዩ ብስሩ ትግራይ ክትረኽቦ ዘይትኽእል ዓወት ንቐፃሊ እውን መንጠሪ እዩ ሕዝቢ ብዛዕባ ትግራይ ክትዛረብ ኣይትኽእልን ትግራይ ትፍለጥ እያ ወሲንካ ናብ ስራሕ ንእትዎ ዝበሃለሉ ንሕና ንባዕልትና ክነፋልጥ ኣይንኽእልን እዞም ከምዚኦም ዝተቓለሱ ህዝቢ እዞም ከምዚኦም እናተጨፍጨፉ ዝነበሩ ብድግ ኢሎም ኣብ 8 ወርሒ ዝኩሉ ተኣምር ዝሰርሑ ህዝቢ ቀጥታ እዩ ብኢንቨስትመንት ይኹን ብኻሊእ ይኹን ብንግዲ ይኹን ብዙሕ ነገር ንክንሰርሕ ተፋሊጥና ኣለና ከምዚ ዋዕላ እንዲ ዝግበር ክተፋልጥ ባዕልኻ ኣነ ከምዚ ይበሃል ከምዚ ኢና ንሰርሕ ማዕድን ኣለና ግዝዓለን ሕዚ ከ ነፋልጥ ኣይንኽእልን ትዝርዝር ስራሕ እንተዘይኮይኑ ትግራይ ሒዙ ነፋልጥ ኣይንኽእልን ኣብ ዓለም ቀዲማ ተፈሊጥ ኣላ ስለዚ ንቐፃሊ ስራሕ እውን ዓብዪ ግን ዋና ግን ነቲ ሕዚ ንገብሮ ዘለና ውግእ ናብቲ ናይ ተኽሲ ጠጠማሉን ዝልዓል ዘለውን ነቲ ገሊኡ ቃልስና ዝሕግዙ ስራሕትን ክመፁ ይኽእሉ እዮም ኣብቲ ብፍላይ ተኽሲ ጠጠማሉ እንድሕር ተዓዊቱ እቲ ዲፕሎማስያዊ ስራሕትና ያው ካልኦት ፍቃደኛታት ይኹን ሕዚ ይመፀሉ እዮም ዓድታት ክንኣቱ ኢና ክንሕግዝ ኢና ክነማይጠኩም ኢና መንጎኛታት ክንከውን ኢና ስለዚ ዲፕሎማዊ ቃልሲ ኣብቲ ናይ ተኽሲ ጠጠምናይ ምባል እውን ሕዚ ብዙሓት ዓድታት እዮም ዝሓቱና ፍቃደኛታት ዲኹም ክንኣቱ ክንሕግዝ ድሌት ደለኩም ሕዚ ምፍላጥ የለና ማለት እዩ እቲ ዛዕባ ናይ ትግራይ ሳላት ተኻይደ ቃልሲ ላዕሊ ወፂኡ ስለ ዘሎ ኣብቲ ዓለም ዜና ማእኸላት እውን ብገፊሑ ስለ ዝተዘርግሐ ዓብዪ ስራሕ ስለ ዝተሰርሐ ኩሉ ትግራይ እንታይ ውዒላ እየ ከምቲ ሎም ዓን እንታይ ውዒሉ እናተባሃለ ኣብ ንግዲ እየ ገለ ኣሽሙ ዕዳጋሴ ናይ ወፃእ ሸርፍያ እዩ ዝበሃል ኣብ ትግራይ ከንታይ ውዒሉ ዝበሃል ተወሲዱ እዩ ትግራይ ዛዕባ ዓለም እያ ኮይና ዘላ ስለቲ ዲፕሎማዊ ቃልሲ ብጣዕሚ ዕውት ማለት ሓደ ጨንፈር እዩ ናይቲ ቃልስና ግን ጎሊሁ ዝወፀ ዕሪ ዝሓገዘና ዝጠቐመና ደገፍቲ ዘፍርየልና ሓገዝን ክመፅእ እውን ምችው ዝኾነሉ ዘዕንቅፉ ሓይልታት ፀላእቲ ስለ ዘለዎ እንተዘይኮይኑ
ትግራይ ቀጻሊ ጉዕዞ ካብቲ ሕዘላቶ ንኽትወጽእ ዝሕግዝ ጽቡቕ ሁነታት ዝፈጠረ ቃልሲና ዘለና እና ከም ዘልኮ ብሳብ ሕዚ መጻነይ እውን ብጣዕሚ ዕዉት እዩ ካብቶም ብጣዕሚ ዕዉታት እንብሎም ዘለና ናይ ቃልሲ መዳ እዩ ንቐጻሊ ልዕሊ ኩሉ ግን ምቹው ኩነታት ዝፈጠረ እዩ ኢልና ኢና ንሪኦ ጉጅለ ዓብዪ ኣሕመድ ካብ ከባብታት ትግራይ ብወፍሪ ኣሉላ ኣባ ነጋ ምስ ተቐጥቀጠ ብወፍሪ ኣዴታት ካብ ዓርዩ ምስ ተሓጠጠ ብሓይሊ ካብ ትግራይ ምስ ወፀ በይናዊ ተኽሲ ጠጠው ኣቢለ ኣለኹ እናበለ በቲ ሓደ ገጽ ከዓ ንትግራይ ብኩሉ መሊእ ዓፅዩ ከም በርክኽ ዳግም ይፍትን ኣሎ ክተት እውን በብመዓልቱ ናይ ክተት ኣዋጃት እንዳውፅአ ክታት ይብለ እሞ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝርአ ዘሎ ሰፊሕ ናይ ፕሮፓጋንዳ ጸለመ እውን ቀሊል ኣይኮነን እዙይ ናበይ እዩ ክወስዶ ዝኽእል ኢልና ክንቕምጥ ምኽእል መንግስቲ ያው ዝፍጽሞ ዝነበሩ ገፍዕታት ብጣዕሚ ክትገልጾ እውን ዝኸብድ ግፍዕታት ተፈጺሙ እዩ ግን ነዚ መኪትና ኣብ ዝሓፀረ ግዜ ካብ ዝበዝሕ ሓራማ መሬት ትግራይ ኣውፂናዮ እታ ናይ ተንቤን ታዘልዕልከያ ናይ ጀነራል ብሽም ጀነራል ዝተሰየመ ወፍሪ ኣደናጊጾ እዩ ኣይኣመኖን ብኣፍቲ ናይ ድሕሪ ውግእ ዝረኸብናዮ ዶክመንታት ኣለዉ ኣብቲ መስመር ናይ ጉሮሮ ናይ ጉያ ናብ ካብ ሓደ ወርሒ ፀኒሕና ኢና ንባዕልና ክንዳሉ ግዜ እውን ስለ ዘይነበረ እንትፈልጥዎ ብኩሉ ገፅ እዩ ፀፋዕፋዕ እዩ ነይሩ ንሕና እውን ብዙሕ ግዜ ክንረክብ ኣይከኣልናን ፀላእ እውን ግዜ ክንረክብ ኣይኮነን ደልዩ ብፀፋዕፋዕ እዩ ነይሩ ኣብ ሓደ ቦታ ዝፀናሕናሉ ግዜ ንፈልጦ ኢና ካብ 10 መዓልቲ ካብ 7-8 መዓልቲ ንላዕሊ ትዝለዓለ ዝበሃል ቅድሚ ናይ ተንቤን ኣይነበረን ጉያ እዩ ተን መንገድና ዘለናየን መንገዲ ዓይኒ ዓራትካ ንኡ መቸኖ እዩ ንህዝብና ንልምዓት ንዴታት ሕከማ ናይ ወሊድ ኣገልግሎት ክረኽባ ካልኦት ስራሕቲ ማሕበራዊ ስራሕትና ክነሳልጥ ልምዓትና ክነምፅእ ዝበልናዮ ኣደድኡ ኮይኑ ሰራዊቱ ብኩሉ ብመኻይን ኣፅዋር እውን ብቐሊሉ ይጓዓዘሉ ንሕና ብእግርና ፀፋዕፋዕ ንብለሉ ኩነታት እዩ ነይሩ ኣብታ ዝነበረት ግዜ ግን ንእሽተይ ክፍተት ያው ስውን ተቃሊስና ዘምፃና ኢና እናደኸሙ ስለ ዝመፁ ውቅዒትና እናሓየለ ምስ መፀ ቁርብ እቲ ፀፋዕፋዕ ነኪ እዩ ካብኡ እናርአና ምን ንጠቐመልና እምበር ንባዕልና ንምምሕያሽ ስኢልካ ተኽሲ ጥራሕ ክኾነ ይኽእል ንባዕልና እውን ገምጊምና ክመሓየሽ ዝግብኦም ነገራት ኣመሓይሽና ቀልጢፍና ፀላእ ክንድምስስ መደብና ናይ 6 ወርሒ ነይሩ ትጠቕላላ ሰነ እያ ነይራ ጠቕላላ ስትራቴጂካዊ መጥቃዕቲ ወርሒ ተኽኢልና ካብ ግንቦት ፍርቂ ንጀምሮ እዩ ነይሩ ካብ ሰነስ ከይንሕልፋ ህዝብና እውን እንደሌት ምስ እዩ ነይሩ ምስቲ ናፍቲ ናይ ክረምቲ ናተፀግዐ ስለዚ እንተኸይዱ ኣይንሓርስን ማለት ዝብላዕ ይብልና ህዝቢ ዝብላዕ ዘይብሉ እንተኮይኑ ኩልና ኢና ብጥሜት ንውዳእ ስለዚ ያው ብጥሜት ምውዳእ እውን ሓደ ስትራቴጂ እውን ስለ ዝነበረ ናብዚኣ ከይንኣቱ ኣደዳ ፀላእ ከይንኸውን ቅድሚኣ ንወዳእ እዩ እያ ነይራ ስለዚ ንሕና መደብ ኣለና ኣብ ስነስ ንወዳእ እዩ ዝብል ከም ዘልኩ በጋጣሚ ገሊኡ ድማ ብናትና ድሌት እውን በጋጣሚ ዘሎ ትግጥም እዩ ኣብ ካሊእ ቦታ እውን ክንገብሮ ምኽኣልና ነርና ናብቲ ቦታ ዝኽናሉ ግን ናይ ባዕልና ጥያይቲ ዝቐበርናዮም ስለ ዘሎ ንኣቶም ክነውፅእ ንሶም ሒዝና ኢና እቲ ናይ ስልጠና ይኹን ካልኦት ስራሕቲ ድሕሪኡ ዝግበሩ ወፍርታት እውን ክነካይድ ልዝናኡ ክንከድ ነርና ናብተን ጥያይትና ክንኣሪ ናብአን ኢና ከይድና ኣውፂና እሞ ካብዚ ንንቀሳቐስ ናይ ስልጠና መደብ ስለ ዝነበረ ኣዝዩ ንገብራ ኣብኡ ትግበር ስልጠናታት ኩሉ ኣካይድና ናይ ተወሰነ ተሪፉና ናይ መብዛሕትኡ 75 ካብ ሚእቲ
أهدوتاتنا ودينا لا 25 كاميتي أهدوتات تريفو توصلنا جميرنا دبدابون جمير نيرو خالي قل وفري قد أمزلو لنا وق بعلي يو جميرو ناي مرسا جزيون سلازم مرة سنة 14 من كاي نيرو مالت نيرو يوكت ميدياتات أو سوشيال ميدياتات محورا ميديا بقى سربرايز طبقو تكتاتلون عينت هذه مستمرت أساسيرو دخونا قص بركات كقربيو تدالي نيرو تا قص بركات تاع أنا أطفيو يهو እንደዚህ አይነት ድል ሰርፕራይዝ ሰበር ዜና አምጣሁላችሁ ይሉ መድመቅ ገብር ትድልት እዚ መድመቅ መረጻ ይኮነን ከምፍለጥ ግን መድመቅ መር ቁሩብ ጽንሕልና ንካይደውን ዝብል ነይርዎም ኣጽዋር ካብ ደገ ዝመጸሎ ካብቲ ዝነበሮምን ዝሓሸ ዝልዎ ናይ ነፈርቲ ቦምበርስ ደብደብቲውን ሄሊኮፕተራትውን ጀማሚሩ ነይሩ ትቅድም ክብል ንሰን ሒዙ ክወቅዕ እዩ መጥቃዕቲ ካይድ እዩ ሓሲቡ ነይሩ እታ ናይ መረፃ ግዜ እቲ ስለ ዘይርከበሉ ናይ መረፃ ግዜ ምንቐርብ ስለ ዝነበረ ግን መድረስ ኣይችልም በያዛችሁ ግቡ ተባሂላ ነታ መረፃ ተባሂላ ማለት እዩ يعني كله استزاروا هنا تأسسوا لنا سربرايز طبقوا يتوهيلوا سبر زينانو تكتاتلون مالتي نقولنا نيرم بدقوا مخالص لازم كهاتلو بعدا أنتم قدر كي جوروكم تتنقوا يا خم زي إني كيميكالي يمسيلو قصعب هالو نيرو قدوكم يوم نعلقهم حلو قالنا تهالي زبل نيرو سقطات عوي نيري مالتك نتقال لنا جن أو زقتنا هنسوي نعم نشقط أنا قرص الذي الله مدلاوي كجبر زلك نا ولي عواب علو أو نها لنا تخوينات بتسند ذا الألكو تأيز بالتسند 10 سلس شالك قالوا إذا بسروت على لنا نحنا حيلي 10 سلس شالك قايلي زوجس 10 سلس شالك يا أمي تقول بقويا بقرورو بخصوم قص بدار حفاش سلسة ربعتهم زي لين ينتقميتن بنية شعبية خاطو تناقص مسمر زيهم كأب خلتي مسمر إنه يقول ينقررون حزام كتشوف له أنا زيت مدب هاي توصل معلتات مدب تصحف مالت مقرميو قنص يتحسسوا كبن أطفن قرطن دمسال يزل بقى زيهم بتميت يودوا له يوم طيت تسمعين تسقميتو يبلهم طيت وديام يوم تسفا اوريصام يوم عوت سئنام يوم عوت حريمهم حنت عوت بحال يولهم نسيت انك موقسي حاسبهم زلون السودان كهادم يوم تمرعتهم نفس السودان يوم زلليو كسغرو سلازي كاي هودي هذاك زيون دمسنا يوم السودان يزول نيرو حزقن بقى ودي يوم السودان يوم كدو ازي تملع علي هايت سراويت بسند استرخبه سلازي تاغاطام لا زلا تاوقب عالم جميرما او نتنطيتنا لنا تنسلطنا لنا اينا زلنا هو نحن خارينا هو أموزي أنا رأيها بعلو مسئلة بتاناتو بلان إن غدن جن بسرز كندم سولنا هو مصنعات كيرنا كاف تخبى نوعنا وسينا تنايتم بينز بهالوج مالتي تناوز غدون توصلنا نداش مغيرنا تقلبيتو نفتنا همس نفتنا مدف نسونا وقيان قرورين سدلو توقع نقول لا تنبين يجلما مسمر نشوعت حكم او نير يخلي سراويت دفاع زحزه بسوط تغير توقع
نحن ندل يوم هذه تقلبيت نابزي إمتي نتوز نورون دمسوسه تحجز كمسي نزون ترى لنا نصنع حيلنا تحيلنا ما ياو نتسلط أنا يلو نرجع كل حيلنا بهذا الزكاة زكاة وسن أو إني ثلاثة تقطعتين نسون صغير إمتيني كم زولو زهرمو يوم جزعم زعي ولا من زوال عواي ولا من كسوي ولا من نسودان يوم زدالو زلو هذا أشوف لنا فيستا ناي بعل ناي مرزا مدمقي دمص موهبي وقتها أتدل بلسقنا مالتي ولو أجرت ولا سقالش تيمت في نيم كبل نزي ترالي زيو زي صبنيرو زهرف يعرف ينيرو زي أقسم هم ياو تزرزر تخاطرون يركبهم حد سلسته الإسرائيليات من جمرة مستقبلوا تدماميرم زيهم بأرزي أمبيلنا نوصى ينيرو زوج رقعة زرع ما قال قالوا من يعطون يرم ناقم تاجزيون جن قال يساطن فتر للناس ده قلت سلسته معلتن ما خلي حيل طعم جزف هايلا حدا روعت كل إسرائيل زي أمون أكلنا يتي وفر جنرال قالوا له نمنتاي 13 شالقاي رجس كص ابنا طحينا يوم كان نخيلنا بسرو تاش ما يقرن سلتناي مقاله دنقاصي ورحمو له حسيبنا اندي زبلصنينا سغات يلم يزبلني روح زي توسن مساتنا سمعنا هنا تاشمون سغات يلني نيرو كل ነገር ወሲድና ኢና አጽዋርና ይሁን ቃል ይሁን ተዳሊና ይዙል ነሩ حصوت انقع حصوت ذا حصوت መንግስት እዚ መፍለይውን ያው በመحሳዊ ወርሕሙሉ ይዙል ዘሎ ያው ተመሩ ገረመለ حلفتሎ ወገው እንኳን ዘይነረተን በን ይሉ ዝሁሉ ምሮ ንጉያ ተዋሂሉ زوات سبنت هذه هوينس دخول الشحن أهم غير سلف كبلوا يقول كردهم قصر طفي وما يكون جن كقبلوا سي أي خال نار أي وأزنه ناس راوي تكون كملوا عصرت سلست شالك يقول سلز نورو زت أمي يقول سلز نورو زوم السودان هادو يقول سلز نورو كم غير يوم قبله سلز أمانة راح يكون بسرو أسكرنا أنا بتاعهم كقبلوا نحن يهوج ما كبرنا عرسنا يمينا قالنا أي نيرو تصحفتون كما يأتون عشر سلست ونحن مع حيل إزلنا أنا صبي نعو توميات كطحنا ميلو يمثل ذلو ذي حسوا إيه هذا يكون نوزي ذي حسوا قديمو تدناجيسو هديمو مال بزح نجار إني أنت أوتي وهيدو تحدث ذات توصيل هذا اللوز دللي لو عرفت زنا كل تشالكا تديبو مجازن حلو زنا ورا رسعوا وهيدو هو حتى راح يكون رسعوا سراويت هو حمون مصنعت بهالك ما جبهه مثلا هو حراتك يمكن يوم سو كوي نجيرهم تايت غور لهم يلهم مقالي نهدالهم له مقالي دا سراويت كره كوي زلو نسراويتهم زي زارب زخل ديبوز حلوله لازم تحصوت نايزيهم لازم تمد نقاص بقى توكس ما قوم ذو المسي توكس لو بال زخل شما قال لنا هلا شما قال له بزلله قلاقاله بزلله ابيو بدنقت كم زله مدن نقاصي زحزو زشبطو طفيو لازم ناي توكسي تطم بال كبال لا يخلن كاين صعبو دو بلو ميزون نيرو كاي توكس لي كاي توكسو انت كم زخونه سلا زي تردو تاهم تسرح اتي حق ماسكبر سغات አይደለም ግዛት ባህ ዝኖረ او ነው ዓለም እንት አሽም ይሮም ደነግጾም حصتهم حسيم كورح زي يقول وصيا تحقي تنا حزبي بهال عامي
تازغورنا كورس كمتاي زول علامه يلعل كله سلطانان قالن توسخو تجيغنت زولنا نايت من السي نايت مرحنا كله تامراو زغونه برقاو متقعت له فلي زولي افسومن شوعت تخفل سرايت تود نحن ينورنا كم عين تاريخ افكالي ونين فلتن ግን ብንሳምን ፈልጦ ግን ከም የለን ኣብ ሸውዓት ክፍለ ሰራዊት ከመይሉ እዩ ዝበሃል ዘሎ ከመይሉ ከም ዝበለ ሰራዊት በዓል ዕላማ ብጣዕሚ ማለት ክስዋዕ ድልው ዝኾነ እዞም ግፍዐኛታት ክንፀራርጎም ኣለና ኣብ ዝብል ተፈፂሙ ከምዚ ዓይነት ህዝቢ ዘለሉ ከምቲ ንሱ ዘሎ ንሪኦ ህዝቡ ደጀናችን አይደለም ኢሉ እዩ ደጀኑ ኮነ ይኽእል ሓቂ ኣንሳ حساوي تراي قال أبزي أحكي تزاريو دجن بالكون يخلون تفر بتشبه النسي ثلاثتي توت أسا إيونا بتقصي هندبت لا تقصي لا تمازل هندبتي زرع له زرله النزي نين بدي نقاس لحظة تشبه تصل السنة يوم كاتلون يرناينا أتساوون لما كانتم امباستات قدام دحر ساعات بخصوص قدام تبتقول لها تنبين قرنا يوق فولي تاش مدري ال زفرسل نعم مدمساس زبصحنا له زي ام سمعوا امباستات تصوي قدام خصوص اخيوا شبات ساعات تاي تفطير يلم كم امباستات بقى سلام دلينا ناي تخصي تطمال تاي بسريت انت اش ميكون تاي دي ترديو من حد ነገር تفطير لازم واز كل شي ما قال لمص اذا ابيس بعد صويعو ناتو ديو ناي طلع مستر ديو نسكن سئم حتى نيرو قدام ده 8 ساعات قدام يا تغيراس طالالا توق تناي مفراس ناي بدمساس شو ساعات تناي مسح ساعات كاي ناي مدمساس ينيرو شعو كم زول كتر نجيس أمين تتصوع عون وقت كم هي اللي نايتوكسي زلنا زليلو ويو هج ماسكبر ودينا يو بهذا النر لت إمباستاتو ناي معرب إمباستاتو لهم شو من غيرهم نحن أنت مال ناي فرد ناي جانا أنت يبلي هل أورد سجميري تقدم دحري سلسلة بعث معلتيو بعلي نساعتها منجا قدم مقالون موصو مالتي دحريا يا ابسل استرعت معلتم قالنا رحيل مسبله كن بعلي سلازن حنا ون باركا هدمو يوم زول نيرناي نتنا مقال حيلي ناي مهدا معدلون كم زلو سلازن تي امس مسات دما يا حد ነገር አለው ገምገምካ ዝበዝሕ ስለዚ ጠፈ ንሱ ይሃትል ኣብ ትግራይ ክጸንሕ ይኽእል ሳውን ከመዘኻኽርና ይሽረ 604 ኮር أو كدم سستلو ما له هيدي درجي ما له أيقوننا نيرنا شراي تبوقعدي تدم سسمه هنوس فلات صباحنا بقيلو ترجي لي هذا ما له كل تنبين ناي شرا قدي أو سيدا ناي شرا شدش سميتنا روعة كور شرا أنكتي تا نيرا تشعو ما له هذه مغيدو كل تنبين مثلا كتو تما يأكل أربعة هاجم لأن شدش سميتنا روعة كور تدقيمينا نلو أو كل تنبين سلتمدين نجازيو نمنتاي زول كابزين أنرهم نمنتاي نقول أدم زغورو أخيبا أما صدرت كم زيب بحال الليلم ياون حنا سلن فلتا بقى زي أمبي بمالو فارسو كم زلو ريولو توقعت أبدي سوا نمن كتقاطي باتيو نحري نغر غورو يملمم تحت توصل معلته مستحاله أو جوا ስለዚህ አንድ ወር ተዘጋጅተን ንትግራይ ሓረስታይ ምንታ ሓርስ ረዲኤት ምንታ ከመጽእ ከም ዓለም ሓረስታይ ዝብሉ ከም ዓለም ረዲኤት ሓረስታይ nem ዝጭፍጭፉ ነይሮም ናሱ ትሕሶት ዝበሃል ዘሎ ንሱ ጨፍጫፊና ብዝብል ጥራሕ ይኮንና ንገልጾ ጨፍጫፊና እዩ ናይዚ ኩሉ ተፈናቐለውን ምንጪ ናይ ኩሉ ግፍዕታት ምንጪ ንሱ እዩ
بحنسب حلاي كونه يخل بهاريو سلا زيكون كحلي يخل بسرو ما تفيق ناس حيل سلا زغنا حلاي مسيلو كره من تان كاين سعوه دو بولو لاي نيرو توكسي دو بولو لاي فلذا انا تقبل له بانديرا يزرغح له نغرون كي يسعو لذي نويو ازس نحنا ياو مال حزب تግራይ نفلطي انا حسيبون حرستايلو نفلطي انا نايتم ኤርትራውን አስመራ ሄድኩ መፍቆሪ በኋላ ያርኩ حرس ማእኸላይ ትግራይ ከምዚ ለም ተዓቢዮም ዝነበሩ ንስውን ዘርወሉ ናይ ምታይ ሰላም እዩ كريئكم يا خلت سلست يا وشو من توحي زين قلت سلست روحون قلت سلست سمون هوني صرغر قبل لكم يا دحركم دلعم كذا اسيوم غزي بقى غزي هوني يزليرو ስለዚህ ተኩስ ጠውጠው ማለት ዝባል የለም ሐቁ ድማዩ ከቢቡ ተሌጥፊዎ ኤሌክትሪክ ጥፊዎ በቃ ህዝብ ያን ምጽናት ይታሽ ታብዚአ ገብራይ ካለ ወጪ ገብራ ዝኽእል ቀጽሉ ሳይታ ባህሪው መስታተው ስጠጠው ማለት ምንም አይናቱ ናይ ፍርሒ ናይ ድንጋጽ አይንስዕዎ ብጭበት ከዝገበረ ምሕና هم يأجر حنا مخاين كي أطوى ويتارد يتزلا أو أترفوا ويا أنا حرستات كرايز بحالا مداري خي مس هاي مرة زدر خالي حق كل ألف أخلي خي أط إلكتريكات في خاص هزو حالي بانكات في خاص رديئتكم أنت خفص ثم نعلم هتكالاتكم كرشون كأمسينهم لك هم هالي تقرأي كوت سزخر كبانك أكاونت له انكاساس كل فكم زاغيرو داينا نغبرنا له كما مزيم حتى هو رايو زكو قدم ترى في تلايلو سايز قصب زلو بتاناتكم مسمر غيركم افلط تانا دبلوماسي زلعلنا زحاساوي فكحتنا جميرا من يرمي نسو توكس تطو بليمو مو ساتونك مالك جميرا نحنا وصينا شعون تداينا انا نرنا يا كله انكساس لزنوره أوصينا نحسوت مهان تناهنا نايمان مبار توكسيت أمبالت وينن زين نحنا كحين حتتنا جميرنا نيرنا هو تقلويتنا هنا نحتت نوص أيام بار حق أوزيا هتحسوا زينا ينبار يمسا الدرجة أوزيا نبزتن أتو نايمان نحد اليوم ثلث فلتهم دقي فلتوا نيرو فلتوا أينا جرنا زي أمون رأي وابلو تاتوسيت تنبال نرديت كم زي كون ولا نسوم تنقاص يا ده حرر يوم ينبع فارس بزعس نتفتشوا نتبلوا قلت تعبي لهم وا تايدي قدوم الجميرة زي كي تمسوا من انتنا تقرا كي تحجزوا نزهز بزيو سلازم نسو كم استوهله نايتوسيت تنبال هاي كون نيرو بالتكبار يو تامحنا مصاليا نوعها عامو محياليا كتاتيو تكبر كتات كوينو تلعليو حزون كدمسو سملن سلازله زي كله بروباغندا تينا يقدم 3 عامت قال لي ما قدمي يزل عزبر كان بحدش سميني ز እንደዚህ ያደረጉት ባ ሰሜን ዝ አይተወደድኝ በጥቅምት ተወደስ ሽዑዙ ሁሉ ተጣይሙልስ እንደገና ሕዝ ሰሜን እዝ ዝሕዝዎን ዝጭብጥዎን طعم مالت طفقهم سلازم خنا دما ناع عبربر مليشان نمصها كيد في الحيل نمصها سول كام مسختاتين كم الناس نصنح دخون زويل نجار سلاز توق بخالي ملك قصيلو مالك تمحنا قصيلو توقون قصيلو وانا احنا وين دو كنا لين خدل حيلنا تاخه مو يا بقلصو على تزاربه بنفلق هو بقطع مقلم بقلالو كبالفه بلاي دغمو غدات نارسالن نابله دوكن لين غلن ስለዚህ ትናቱ ዘረባውኒ ብጭብጥ ገብሮ ዘለውን ስለንፈልጦሚ هو امود حيل زي نتاكبس إلنا ينبلن ساعتها ناي تخصيطه مال سممع ساعه تفطر بسرو كنفرسو لنا كندمسو لنا زرخنا تا ناي دحنت زبلنا ناي هلونا زبلنا كنراغص اون سلا زين خل نباتينا لنا
حزون يقتل زلت استوهالت وفري كن مثل مدى وفري أنا كاي بروباغندا حزب كانوا لين خلين كم من ذكوا كتنة النهضة إن عندي مسي بروباغندا حزي بتعمل زنا أسا كم زيهم ما عتم ليز بهذا اللون يوكلنا تورن تيزلنا ذل يقول حزب تقرأ تشوفس تلعيل زخلنا جورمس يوكلنا زون ياونا مدينة غاري بوسكيرنا بو على عيلنا نوحوي ما تنحق زيادو ركب نوع عالم كي يحطوتو خلي زعواتات نفترو نوحوي لا يوكلنا شو ما تتشعر تورز بتقرأينا تشوف بو غيرو سلا زي هلقة ملعلو بقى خبروا يقالو ناي جماس كبر ስለዚህ ከአልና አይኮነን ተዘናታተ ውክልና በደገያ ናሸጎጡስ ና ብረትና ምጹስ ግዛዕና ጎርስ በተሐረቀስ መውጽእ መእተው የብሎም ይብል በተጋዝማ ናይ ውክልና ጦርነት አካይዶም ይብል ዳር ድንበር ፈሪሱ ይብል ወልቃይት ጸገዴስ ናው አምሐራ ስለዚህ ኮነስ ናይ ኢትዮጵያ ዳር ድንበር ፈሪሱ ሓላይ ናይ ኢትዮጵያ ዳር ድንበርማ ካብ ፈረሰን ይዩ ናይ ውጽ ሓይል አትዩ ሕምስ ከብላን ተሎን ትግራይ ዳር ድንበር ይተባለ ይውጭ ሓለ ይተባለ ናይ ስኻሪ ለዚ ካብዚ እንታዳ ነው መጽበ ከጭረሰና ወዳና መጽ መንግስቲ ወክልናን ተበለ ዝጁንታን ተበለ ወዲ አየምና ለ10 ሻዕ ሕዙን መጽም ተላዒሎም ታደኹን ካብ ቀበሮ ጉድጓድ ካብ ግዛዕ ጉድጓድ ናይ ዓበርበር ናይ መጨረሻይ ቀደም መወዳእታ ደርግ ዝገብሮ ዝነበረ ዓይነት ኩሉ ወደ ሰሜን ሁሉም ነገር ወደ ሰሜን ይባል ነበር ኩሉ ይዝል ዘለም ነው ግንባራት ከማይል ዛሬ ተረፈን ደርግ መጨረሻ ተቀቢሪ ይዙ መጨረሻው ከም ደርግ ቀበሪ መንግስት ትግራይ ቅድም ኢሉ አውጽኡ ዝነበረ በዓል 7 ነጥቢ መግለጽ ቅዋም ከም ዘለዎ ኮይኑ ሕዚ ተኽስተጠው ንባል ተወሰኸ መግለጺ አውጽኡ ኣሎ እዚ መግለጽ እዚ ካብ ትሕዝቱ ሓደ ፖለቲካዊ ኩነታት ዝሃገር ብቕልጡፍ ይልወጥ ኣሎ ይብል እዚ እንታይ ማለት ይኸውን ብስሩኸ እዚ ፋሽስት እዚ ነዚ ቅድሚ ኩነት እዚ ተቐቢሉ ተግባራዊ ይገብር ዝብል ተስፋዊ ትፅቢት ኣሎ ድዩ ኮይኑ ናይ ተኽሲ ጠጠው ምባል ማንሕና ንደልየና ስለ እንደልየና ምዘልኮተ ጨውሩ የርኢ ቢሉ ንሕና ግን ናይ የማን ሓሲብና ተንመዘራረበ ዝኾና ተወሰይ ቅድሚ ጠጠው ምባል ስምምዕ ዘድልየን ገሊአን ሽዑን ሽዑ ዝወድኣ ገሊአን ግን ተወሰነ ግዜ ምርድራዕ ከመይ ሕዚ ምፅራይ ኢሳያስ እውን ኣብይውን የተሓተቱ ኢልና ኣለና ክሕተቱ ግን ሽዑ ተሓቶም ኣይትኽእልን ትኽእረ ኣሎ ትዝሕቶም ናብ ዓለም ለኸ ቤት ፍርዲ ይቕረብ እንዲዩ ናብኡ ዘቕርብስ ክህልውና ኣሎ ህልዝ ከመይ ይቐርብ መነይ ጻርዮ ተሳማዕ ማለት ወረርቲ ይውፅኡ ግን ክግበር ኣሎ ሸ ለተነጥፋት ተንሸውዓተ ኣሚጥና መቃለስና እውን እየን ነቲ ተኩስ ተጠማሉን ሓገዝትና እየን እክብ ኣቢልና ኢና ኣሚጥና እየን ገሊኦም ካብቶም ፖለቲካዊ ኣድዋትን ካልኦትን ሓሳብ ዝብሉ ኣለዉ ቅድም ሰዓ እውን የድልየ እዩ በዚሕ እውን ዝብል ነገር ኣሎ ምግላጽ ከየድሊ ነይሩዋ ንሕና ንህዝብና ንገልጽ ኣለና ድፍንፍን ኣቢልና ክንከደይ ንኽእልን ገና እውን ስለ ዝኾነ ያው ዘርጊሕና እንዲና ናብ ድርድር ናብ ዘተ ዝበሃል የለን ግን ቅዋምና ኢና ገሊጽና ኣለና ስለዚ ተቕዋም ሰውን ክፈልጦ ኣሎ ቅድሚ ናብ ዘተታት ምኻድና ሕዘም ዘልኩ ሓሳባት ዝሃውና ኣሎ ካብቶም ፖለቲካዊ ኣድዋት እውን ጽቡቕ ዝጠቅም ገሊኡፍቲ ካልኣይ ዘመሓሽናዮ ዘለናዮ ወስኽናዮ ዝበልናዮ ተጠቐምናሉ እውን ኣሎ ምንታ ክዘራረበሉ ቅድሚ ናብ ስሩዕ ዘተ ምኻድና ንዓለም ኣፍሊጥና ንህዝብና ኣፍሊጥና ንኩሉ ኣፍሊጥና ሆነ እሱ ናይ ማን ዘተ ዝደሊ ሓይሊ ንሳተን ርእዩ ይምፀና ኢና ንዘልና ሰኢልና ንረኸሞ ሓደ ዓዲ ኣብኡ ፀሓሒፍና ወይ ተረኣይና ሰላም ተባሂልና ብስሩ ትርጉም ስለ ዘይብሉ ማለት እዩ እዚአን ፈሊጥ ይምፃእ ብስረይ ደለኒ እንታይ ኢሉ ብኢተርፍ ንዋጋእ ኢና እዩ ንፅበዮ ነገር የለን ብቕልፅምና ኢና ሕዚ ኩለን ክንምፀን
ويتدراديرنا ويوقتنا حيل زلا دمسسنا كنمصنا إلنا لستين قدن كما لا أزقد بأنين يا كل سب سلزر إلنا أنا على حساب الواجن زتامين دردر كأسلز هنا سؤالنا يمودع تاي مالتون يكونن زوسخ تحليم كنوسخ نقول لهم سكون نجزي قم تحز جبرنا زي ما حشنا يلنا مالتي لتحنتي أو قلت نجبر زلنا تنا سرعة زوج أنا ينطفات هيتغيرن نسو كلي